الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، برات عزیز، ما اللہ رب العزت کرا دعا لوٹاں کہ مارا نیکیں اعمالانی و نیکیں اقوالانی توفیق بداں، مئے سجیں عباداتاں اللہ رب العزت قبول بکاں۔ عزیز، اللہ رب العزت ءَ اے خلق جوڑ کتا، آدم علیہ السلام اللہ رب العزت ءَ جوڑ کتا، تی دست گوما ایوک بیتا۔ اشیا چہ رند آدم علیہ السلام پہلیگا چہ، انچو کہ شما زانے، حوا جوڑ کتگے۔ و اشاں چہ رند اللہ رب العزت ءَ آدم علیہ السلام و حوا زمین سرا کتگاں۔ و اشاں چہ رند اشانی نسل اتکا۔ اے نسل شروع بیگا چہ یک چیزے شروع بیتا، یک نظامے اللہ رب العزت ءَ مردمانی توکا اے نظام ایر کتا۔ اے نظام گوشاں سیادی نظامے۔ لہتے احکام بیتگاں، سیادی احکاماں۔ باز ما اشکنیں عزیزاں کہ صلت رحمی مارا کنگی ایں۔ ما صلت رحمی گڑا مطلب چی ایں؟ ما زانیں اش مطلب اگاں نہ زانیں؟ صلت رحمی ءِ حد چی ایں؟ چچو سیادہ چک مئے سرا واجب ایں کہ ما وتی سیادی ءَ مسندیں؟ چچو پشتا تک؟ و اے چیز ءِ حکم چی ایں؟ واجب ایں؟ مستحب ایں؟ چی اے چیز ءِ حکم چی ایں؟ و چی مز و فائدہ مارا ملی اگاں ما صلت رحمی بکنیں؟ اگاں ما وتی سیادی ءَ بسندیں چہ وتی سیادیاں، چہ وتی سیاداں، گڑا اے چیز ءِ سزا چی ایں عزیزاں؟ اے چیزاں انشاءاللہ ما بیان کنیں اے کلمہ توکا۔ عزیزاں، صلت رحمی، عربی گوشنت صلت الرحم۔ صلہ بزاں ہور کنگ۔ صلت الرحم، رحم عربی توکا ہمے چیزا گوشاں، ہمے چیز توکا عزیزاں چکدان ہستیں کہ چک جوڑ بیت توکا، اشی گوشاں رحم، ہمے عضوہ گوشاں۔ گڑا بزاں صلت الرحم ہمے چیزیں، یا رحم ہمے چیزیں، ہمے مردماں، مئے رحماں چیا کہ ہونے سیادی ہستیں۔ ہونے سیادی تی یکی گوما ہستیں، تئی رحماں چی؟ مارا چی کنگی ایں؟ سیادی ہور کنگی ایں، صلت رحمی کنگی ایں۔ امام نووی فرمائتا کہ شرع توکا صلت رحمی مطلب چی بی؟ کہ ما وتی سیادیانی واسطہ نیکی بکناں، شری بکناں۔ اے شری عزیزاں چطور بیتیں؟ امام نووی فرمائتا کہ اے شری باز طریقہ بیتیں۔ لہتے چکرا اے شری آئین زیارتا چی بیتیں۔ ما وتی سیادن زیارت کو، صلت رحمی بزاں کو۔ اگاں سیادہ منی ضرورت بی، ما آئینی خدمت کو، آئینی کارا اتکاں، ما بزاں صلت رحمی کو۔ اگاں من سیاد تنگ دستی توکا بیتاں، بیماری توکا بیتاں، آیاں زر ضرورت بی، ما آئینی حیال داشت، بزاں ما صلت رحمی کو۔ و باز طریقہ عزیزاں صلت رحمی ہے۔ گڑا ما چاریں عزیزاں، قرآن توکا اللہ رب العزت چی گوشتا اے چیز بارہ ءَ؟ مارا حکم داتگی، وصیت داتگی اے چیز ءِ؟ ہو، اللہ رب العزت مارا وصیت داتا و حکم داتا اے چیز ءِ۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی سنتا چی گوشتا؟ صحابہ اے چیز بارہ ءَ چی گوشتا؟ اللہ رب العزت فرمائتا، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدة وخلق منها زوجها۔ سورۃ نساء شروعاتا کہ مردماں اللہ رب العزت کرا بترسے کہ شمارا یکیا چہ جوڑ کتگے۔ و اے یکا چہ انچو مگو آدم علیہ السلام، اشیا چہ آئی زال جوڑ کتگے۔ تاں رب العزت آیت آخرا گوشتا کہ واتقوا اللہ الذی تساءلون به والارحام۔ اللہ رب العزت کرا چہ بترسے۔ ہمشی ناما شما یکی دومیا جست کنے۔ والارحام، و بترس سیاداں چے کہ مسدے شما۔ اے اللہ رب العزت ءِ وصیت ایں۔ امام ضحاک فرمائتا، امام ضحاک ایک مفسر عزیزاں، کہ واتقوا الارحام ان تقطعوها صلوها وبروها۔ شی بترس کہ سیادی اچ شما سیادی اچ سندے، صلت رحمی بکنے۔ عزیزاں، اللہ رب العزت فرمائتا سورت نساء توکا، واعبدوا اللہ، اللہ رب العزت عبادت بکنے، ولا تشرکوا به شیئا۔ اے بجا عظیمی بلائیں عبادتاں گوما، کہ اے گوما کس شریدار مکنے۔ وبالوالدین احسانا، و مات پتان واسطہ نیکی بکنے، وبذی القربی، و نزیکیں سیادانی واسطہ، نزیکیں سیادانی واسطہ ہم نیکی بکنے۔ اللہ رب العزت عزیزاں فرمائتا، ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربی۔ اللہ رب العزت عدل ءِ، حق ءِ حکما داں و نیکی ءِ حکما داں و سیادانی دیگ ءِ، و ایتاء ذی القربی۔ عزیزاں، اللہ رب العزت ءَ ذکر کتا سورت اسراء توکا مات پتانی حق و چطور معاملات بکنے مات پتانی گوما، و چی بگوشیں و چی مگوشیں۔ اشاں چی رند اللہ رب العزت ءَ گڑا مات پتاں چی رند سیادانی حق گوشت، سیادانی حق بدیے۔ و آت ذا القربی حقہ، نزیکیں سیادانی حق بدیے۔ اے سجیں احکام چی، سجیں آیات چی ما زانیں گڑا، انچو کہ قاضی عیاض صحیح مسلم شرح فرمائتا کہ صلة الرحم واجبة وقطيعتها معصية كبيرة، کہ صلت رحمی واجبیں انسان سرا، و سیادی سندگ یک بلائیں، اے چیزے گناہ سک بلائیں گناہے۔ گڑا ما بچاریں عزیزاں، ما چطوریں وتی سیادانی گوما؟ وتی ناکوانی، تریانی، تریزتکانی، ناکوزانی گوما ما چطوریں؟ مئے افسوز ایں کہ لہتے مئے برات ہستیں وتی ناکوزتکانی ناما بلکیں نزان۔ اے گڑا ناما نزان، اے چطور صلت رحمی کن؟ اے منی پیغام ایں ہرچ مات پت واسطہ۔ ہنچو کہ شما وتی چکاں تعلیم سکارینے، ہنچو وتی چکاں دین بارہ سکارینے، ہنچو نماز سکارینے، ہنچو وتی سیادانی بارہ ہم بسکارنتے کہ یک روچے میتیں آ نزانہ کہ مارا سیاد ہا۔ و خاص کہ آ اگاں دگہ ملکے ءَ بباں، گڑا بسکارینے وتی چکاں، وتی سیادانی حقاں بسکارینتے۔ نماز و زکات وڑا کہ اے چیز ہم یک حقے شما چکانی سرا ایں و اے چیز ہم جست بیتے شما چکاں۔ گڑا اے چیز حد چی ایں؟ چچو پشتا تک عزیزاں ما گوشت کن کہ اے مئے سیاد ایں۔ علماء فرمائتا، امام نووی ہم فرمائتا، صحیح مسلم شرح توکا عزیزاں، کہ ہر یکے میراث تے گوما ہور بی گوں۔ لہتے علماء فرمائتا ہر یکے ہونی سیادی تے گوما استیں۔ و ہمینچو نزدیک تر بی، اے حق گیشتر بیتے۔ انبیاء عزیزاں وتی سیادان گوما چطور بیتگاں؟ اے ہم مئے قدواتاں انبیاء۔ نوح علیہ السلام بارہ اللہ رب العزت ذکر کتا، ہود بارہ ذکر کتا، عیسی علیہ السلام بارہ اللہ ذکر کتا، شعیب علیہ السلام بارہ اللہ ذکر کتا، رسول صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت قرآن ذکر کتا۔ ما چماں پچ بکنیں، قرآن بوانیں۔ اگاں قرآن ما بسمجھیں، قرآن سرا عمل بکنیں، سجیں زندگی روشنائی توکا بی عزیزاں۔ یک مثال ما زیریں، نوح علیہ السلام چطور بیتے وتی قوم واسطہ؟ اللہ رب العزت فرماتا، لقد ارسلنا نوحا الی قومه فقال یا قوم اعبدوا الله ما لكم من اله غیره انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ لقد ارسلنا نوحا الی قومه، ما دیم داتا نوح علیہ السلام کہ وتی قوم واسطہ۔ فقال یا قوم اعبدوا الله، لقد ارسلنا نوحا الی قومه فقال یا قوم اعبدوا الله، کہ منی قوم اللہ رب العزت عبادت بکنے۔ انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ منا ترسی شما واسطہ یک قیامت روچا عظیمی عذابے۔ یک بلائیں عذاب، مسلمان ترسی کہ یہ عذاب شمارا لگیت اگر شما ایمان میارے۔ قوم چی جواب داتا؟ قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين۔ شی قوم ءَ ہمے جواب داتا کہ ما ترا گندگا ایں، تو یک ظاہریں گمراہی توکا ئے۔ اللہ ءِ پیغمبرے عزیزاں، کہ تو ظاہریں گمراہی توکا ئے۔ گڑا شی چی جواب داتا؟ شما جہنما روئے، شما بہ نہ سترے؟ انا۔ جواب، قال يا قوم ليس بي ضلالة۔ اے منی قوم، اے منی مردماں، اے منی سیاداں، ليس بي ضلالة۔ من گمراہ نیاں، ما گمراہی سرا نیاں۔ ولكني رسول من رب العالمين۔ من یک پیغمبریاں اللہ رب العزت طرفا چے شما واسطہ اتکگاں۔ من یک پیغمبریاں اللہ رب العزت طرفا چے۔ ولكني رسول من رب العالمين۔ گڑا اے خطاب بیتا، اے طریقہ گپ بیتا نوح علیہ السلام ءِ وتی قوم واسطہ۔ چتو سنبھالتا نوح علیہ السلام ءَ، چتو حریص بیتا اے چیزا کہ اے قوم ایمان بیاری، چمیکہ اے وتی قوم حق زانتا۔ گڑا ما ہوں وتی قوم حق ہم زانیں۔ ما گندیں مئے براتے تچکیں راہ سرا نئیں، ہمینچو کوشش کنیں ایشی بیاریں راہ سرا۔ ما گندیں کہ مئے براتے غلط روگائیں، اے دستا بداریں۔ اگہ دنیا ءِ عزیز ما بگندنیں کہ آ سچگائیں آس توکا، اے لوگ سچگائیں، ما بچارنیں اگہ نہ بچاریں وتی براتا؟ بچارنیں۔ ہرچ مردمے بی، بلکہ ما نزاننیں، انگہ رویں یہ بچارنیں۔ گڑا چتو مئے وتی نزیکیں مردمے بی، مئے وتی براتے بی، مئے وتی قوم بی بی۔ ما قوم پرستی وازا نہ کنگا ایں عزیزاں ادا۔ بلے اگاں ہمینچو مردم نزیکتر بی، یہ حق گیشتر بی۔ رسول صلی اللہ علیہ وسلم چی گوشتا قرآن توکا؟ چی، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ شمارا چی ہچ مزد و اجر نہ لوٹاں، رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، سوائے یک چیزے۔ علماء گوشتا چہ بید یک چیزے، اے چیز چی ایں؟ کہ منی سیادانی دوستی۔ کہ رسول صلی اللہ علیہ وسلم سیادانی دوستی مارا ببی۔ و عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ابو ہریرہ چونکہ روایت کن کہ من كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه۔ ہر یکے اللہ سرا ایمان کاری و آخرت روچ سرا ایمان کاری، آ صلت رحمی بکن۔ آ چی بکن؟ صلت رحمی بکن۔ و رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں صحیح حدیث توکا جست کنگ بیتا کہ أخبرني بعمل يدخلني الجنة، کہ من یک کاری بارے بگو، یک عبادی بارے بگو یا رسول اللہ، کہ من جنت داخل کن۔ رسول صلی اللہ علیہ وسلم چی گوشتا؟ تعبد الله ولا تشرك به شيئا، اللہ رب العزت عبادت کنے و ای گوما کس شریدار نہ کنے، وتقيم الصلاة، نماز قائم کنے، وتؤتي الزكاة، زکات دیئے، وتصل الرحم، صلت رحمی کنے۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں فرمائتا، جنت راہ مارا سکارینتگی، حدیث توکا کہ مانی بیان کنا، و جنت راہ سچ تو آسانے، آسانے کاراں، ہر یکے کت کنتے۔ جنت ای نصیب بی۔ کہ یا ایھا الناس، اے مردماں، افشوا السلام، سلام شنگ بکنے، ہر یکے تو زانے و ہر یکے نزانے، سلام بدے۔ و اطعموا الطعام، ورگ بوارینے، اللہ نام واسطہ، غریبی چیزے ورگ بدیے۔ وصلوا الارحام، صلت رحمی بکنے۔ وصلوا باللیل، و شپا نماز بکنے، والناس نیام، شپا نماز بکنے و مردم وپتگاں، تدخلوا الجنة بسلام۔ سبحان اللہ، کہ جنتا سلامتی طریقہ داخل بے۔ چی لوٹی مردم دگہ؟ 50، 60، 70 سال تو دنیا پرچا کار کنے، عبادت کنے؟ جنت واسطہ نا۔ لہتے آسان عبادتاں اللہ رب العزت ترا گوشتگاں، تو اشاں بکن، و اشاں چہ یک عبادتے صلت رحمی ہے، جنت داخل بے۔ عزیزاں، صلت رحمی انچو کہ امام بخاری و مسلم روایت کتا، انس بن مالک روایت ہے، گوشتے کہ سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من اشکتا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من سره ان يبسط له في رزقه، ہر یکی وش بیتی کہ یہ روزی باز بی بی، بزاں برکتی مان بی، وينسأ له في أثره، ای عمر دراج بی بی، فلیصل رحمہ، آ صلت رحمی بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، عزیزاں، صلة الرحم وحسن الخلق وحسن الجوار، صلت رحمی و شریں اخلاق و شریں ہمسائگی، یعمران الدیار، او یعمران الدیار، آ ملکاں آباد کناں۔ ویزیدان فی الاعمار، و عمرا انسان دراج کناں۔ اے حدیث امام احمد روایت کتہ، اشی مسند توکا۔ و عزیزاں، صلت رحمی یک بلائیں وجہ ای کہ مردم گناہ معاف باں۔ رسول صلی اللہ علیہ وسلم کرا یک مردمے اتکگا، یک صحابی اتکگا، گوشتی، یا رسول اللہ، انی اصبت بذنب عظیم، انی اصبت بذنب عظیم، کہ من بلائیں گناہے کتا۔ هل لی من توبہ، من واسطہ توبہ ہا یا رسول اللہ؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، جست کت کہ ترا مات ہا؟ ایشی گوشتا، مات من نہیں۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، هل لک من خالہ؟ مات گوہار ترا ہا؟ تری بزاں ترا ہا؟ مات گوہار؟ ایشی فرمائتا کہ نعم۔ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ اشی حقا گڑا بزاں، شری سر اش گوما پیش بیا۔ فبرها، کہ اش گوما صلت رحمی بکن۔ و عزیز، صلت رحمی بارہ باز حدیث اتکا قرآن توکا، باز آیات اتکا قرآن توکا و باز حدیثاں توکا اے چیز ذکر بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم ہم فرمائتا کہ شرتریں صدقہ ہمے صدقہ ایں کہ تو ہمیشی سرا صدقہ کنے، علی ذی الرحم الکاشح، کہ ہرچی وتی سیادی تئی گوما سستہ تو اشی سرا صدقہ کنے، ہمے شرتریں صدقہ ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان الصدقة علی المسکین صدقہ، غریب سرا صدقہ یک صدقہ ایں، وعلی ذی الرحم اثنتان، و سیاد سرا صدقہ دواں۔ صدقة وصلة، یک صدقہ و یک صلت رحمی۔ گڑا مردم بچاری، تو نزدیکتریں مردماں، آئین حالت چطوراں؟ ہمینچو ما کت کنیں اشان واسطہ بکنے عزیزاں۔ او صحابہ فرمائتا کہ احفظوا انسابکم، عمر بن خطاب کہ احفظوا انسابکم وصلوا ارحامکم، وتی نسباں یاد بکنے۔ بزان کہ ما کئی چکیں، کئی نماسگیں۔ او صلت رحمی بکنے۔ ابن عباس فرمائتا، تعلموا انسابکم وصلوا ارحامکم، بسکے وتی سیادیا او صلت رحمی بکنے۔ ابن عمر فرمائتا عزیزاں، من اتقى ربه، سبحان اللہ، رب العزت، تقوی اللہ رب العزت ترسے گوما سیادیا اور کنگا شریعت توکا۔ گڑا ما بزانے کسانیں چیزے نہ ایں۔ ہنچیں گپے نہ ایں کہ ما آیات و حدیث واناں، وانیں و سکیں، انا، مارا عمل کنگی ایشان سرا۔ کہ من اتقى ربه، ہر یکے اللہ رب العزت کرا ترسے۔ ووصل رحمه، و صلت رحمی کو، اشی اجر چی ایں؟ انسئ له فی اثره، ایے مال زیادہ بی۔ وثرى ماله، انسئ له فی اثره، ایے عمر دراج بی۔ وثرى ماله، و ایے مال گیش بی۔ واحبه اهله، آ وتی سیاداں دوست بی۔ عزیزاں، ما وتی آخری چیز بارہ یاد کگیں کہ ہرچی صلت رحمی نکاں، ہرچی وتی سیادی ء سندی وتی سیاداں چی سجیناں، گڑا اے جزا چی ایں؟ اے سزا چی ایں آخرت ء؟ دنیا ء ہوں مانچو فرمائیت کہ اے سزا ہوں دنیا ء ہوں رسی، اے عمر ہوں کم بی، اے مال ہوں کم بی۔ کہ ہر یکے چمے کاں سیادی کاں، صلت رحمی کاں، اے مال رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا کہ گیش بی، عمر دراج بی، بزاں برکت ماں بیتے۔ گڑا اشی دومی طریقہ ہمشے کہ اے مال و عمر کم ببا و سیاداں ہم آ دوست نہ بی۔ بلے اللہ رب العزت ء چی گوشتا؟ عمر بن خطاب، عمر ابن عبد العزیز ء فرمائتا، اے عمر بن خطاب نماسکاں چہ یکے۔ عمر بن عبدالعزیز فرمائتا کہ لا تصاحب قاطع الرحم۔ ہر یک او ہمے کہ سیادی وتی سندی وتی سیاداں چے، اشی ہمراہ مبی۔ فإن الله لعنه في آيتين، اللہ رب العزت ای سرا لعنت داتا، بزاں اللہ رحمتا چے دیر کتا دو جاگہ قرآن توکا، فی القرآن، فإن الله لعنه في آيتين في القرآن، سورة رعد و سورة محمد۔ اللہ رب العزت فرماتے، ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض۔ و سندنتے ہر چیزے حکم اللہ رب العزت داتا کہ جوڑ کنگی ہیں۔ و زمین سرا آ فساد کنا۔ أولئك لهم اللعنة ولهم سوء الدار۔ ہمشان سرا اللہ رب العزت لعنت ہے۔ و لوگ حرابی۔ سورة محمد اللہ رب العزت فرمائتا، فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم۔ سبحان اللہ، ہرچی سیادی سندی آ زمین سرا فساد گوما برابری ہور قرآن توکا۔ أولئك لهم اللعنة، أولئك الذين لعنهم الله، ہمشی کہ اللہ رب العزت لعنت کتگا۔ عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث توکا کہ لا يدخل الجنة قاطع۔ جنت ہر یکے وتی سیادی سندی سیادانی گوما آ جنت داخل نبی۔ گڑا منی وصیت عزیزاں، سجیں مسلمانانی واسطہ، انس و جنانی واسطہ کہ ما وتی سیادانی حالا بکپیں، ما بچاریں مئے علاقہ چون سیادانی گوما، و ما پرچا زہر بیں سیادانی گوما، دنیا ءِ چیزی سرا، مال دولت سرا، کہ ہمے مال ءِ، ہمے دولت ءِ، اگہ ترا یک سردردے بگی، اے مال دولت سردرد ءَ دکت نہ کنت۔ و ما وتی دستان گوما عزیزاں ہر یکیا کسانیں مردم ہم دفن کتا، مزنیں مردم ہم دفن کتا۔ چچو تو زندگ بے، 50، 60، 70، 80، 100 سال۔ دنیا ءِ حقیقت ءَ ما بزانیں، گڑا ما بزانیں کہ بیت کو ہمے عبادات، ہمے راہ کہ اللہ رب العزت مارا قرآن توکا سکارینتا و رسول صلی اللہ علیہ وسلم سکارینتا، اے راہ چے ما دگہ راہ اختیار بکنیں، و نہ ما دنیا ءَ کامیاب بیں و نہ آخرتا۔ اللہ رب العزت کرا من دعا ایں کہ مارا شمارا درستاں توفیق بداں صلت رحمی ءِ۔ مئے درستانی، مئے مات پتانی و سجیں مسلمانانی گناہ اللہ رب العزت معاف بکاں و اللہ رب العزت مئے ملکاں آباد بکاں، وتی روزگاں اللہ رب العزت ہر یک غریبی ءَ بداں، وتی رحمت ءَ نازل بکاں، ہرچ غریبی سرا، ہرچ مظلومی سرا اللہ رب العزت رحمت ءَ نازل بکاں و اللہ رب العزت ہرچ ظالمے کہ ظلم کنگائیں، اللہ رب العزت آئی ءَ وب بگی کہ اللہ رب العزت مارا طاقت نیست ظالمان دارگا، تو وا حق بکاں و ظالمان وب بگر اللہ رب العزت۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. جزاكم الله خير.